لهي ٿي چپ اسان جا چتونءَ جهڙا. اک اسان جي لک لهي ٿي چپ اسان جا چتونءَ جهڙا. نڪ تي آهي ناز اسان کي دل اسان جي دمدم دريا. نڪ تي آهي ناز اسان کي دل اسان جي دمدم دريا. سنڌي ڀاشا هم ڀاشا. سنڌڙي ري سنڌڙي، اسين تنهنجا ماڻهو، ڇپينداسين دارون، ڌيءَ ڪڪڙ جهڙي، ستن ڀائرن جهڙي، ست ايشور نايا، اڇو جهڳو پايان، اڇو جهڳو ليئان، ڀائر تنهنجا وير، ڌيئن ۾ ڪٽوريون، الله ڏيندو ابي کي، سون پائيندو ننهن کي، هيرا موتي ڌيئن کي، ديڳڙو دم تي، ڀاءُ منهنجو ڪم تي، ديڳڙو هي، ڀاءُ منهنجو سي. سنڌي ڀاشا هم ڀاشا، سنڌي ڀاشا هم ڀاشا. جيڏا پير تيڏا خير، جيڏا پير تيڏا خير. تڪ ڌنا ڌن ڌنا ڌن تڪ ڌنا ڌن ڌنا ڌن. سنڌي ڀاشا هم ڀاشا، سنڌي ڀاشا هم ڀاشا، سنڌي ڀاشا هم ڀاشا. رنگ اسان جو سڀ کان سهڻو، روپ اسان جو سڀ کان نيارو. رنگ اسان جو سڀ کان سهڻو، روپ اسان جو سڀ کان نيارو. اندر اسان جو اجرو اجرو، هر ماڻهوءَ کي سمجهون پيارو. اندر اسان جو اجرو اجرو، هر ماڻهوءَ کي سمجهون پيارو. سنڌي ڀاشا هم ڀاشا، سنڌي ڀاشا هم ڀاشا. جيج منگل ڪنهن کي ڏيان، ڌيءَ ڀاءُ مون کي ڏي. جيج منگل ڪنهن کي ڏيان، ڌيءَ ڀاءُ مون کي ڏي. آڙي ڪانگ تنهنجي مينهن کي موچڙو هڻان، آڙي ڪانگ تنهنجي مينهن کي موچڙو هڻان. اري اهو چچ بڪر کڻي مون کي. سنڌي ڀاشا هم ڀاشا، سنڌي ڀاشا هم ڀاشا. جيڏا پير تيڏا خير، جيڏا پير تيڏا خير. تڪ ڌنا ڌن ڌنا ڌن تڪ ڌنا ڌن ڌنا ڌن. سنڌي ڀاشا هم ڀاشا، سنڌي ڀاشا هم ڀاشا، سنڌي ڀاشا هم ڀاشا. وار اسان جا گهنديءَ وارا، پوءِ به منهن ۾ گهند نه پايون. وار اسان جا گهنديءَ وارا، پوءِ به منهن ۾ گهند نه پايون. آڻيون چاڻيون ريت اسان جي، قرب ڏيون ۽ قرب ڪمايون. آڻيون چاڻيون ريت اسان جي، قرب ڏيون ۽ قرب ڪمايون. سنڌي ڀاشا هم ڀاشا، سنڌي ڀاشا هم ڀاشا. جيڏا پير تيڏا خير، جيڏا پير تيڏا خير. تڪ ڌنا ڌن ڌنا ڌن تڪ ڌنا ڌن ڌنا ڌن. سنڌي ڀاشا هم ڀاشا، سنڌي ڀاشا هم ڀاشا، سنڌي ڀاشا هم ڀاشا، سنڌي ڀاشا هم ڀاشا، سنڌي ڀاشا هم ڀاشا. اي حق ناظرين، اڄ عيد جو ٽيون ڏينهن هجي، رحم ۽ ارادا سهڻا رنگ کڻي ٻالڪڙن جي لاء خاص طور تي اڄ رنگ کڻي ڪري عيد جو ٽئين ڏينهن رحم ۽ ارادا اوهان سڀني جي خدمت ۾ حاضر ٿي ويا هجن. سال هميشه جت رهندا هجو، خوش ۽ سلامت رهندا هجو، هر وقت گلن جيان مسڪرائيندا هجو، هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. اڄ عيد جي ٽئين ڏينهن جون اوهان سڀني کي لک لک واڌايون هجن. ها ٿورو هيڏي ٿيندي، تون ته خوشيء ۾ ماپندي نه هجين. ايندي چوني آء، ويندي چوني ويهه. ايندي چوني آء، ويندي چوني ويهه. ڇڏي سارو ڏيهه، اڱڻ اچجي انهن جي. سو عيد جو اڄ ٽيون ڏينهن هجي، عيد جون اوهان کي لک لک مبارڪون. سال جت هجو، ڏيهه هجو، پرڏيهه هجو، اوهان کي مالڪ سائين خوشين ۾ خرار ڏيندو هجي. ٻچڙا خوش هجن، وڏڙا خوش هجن، جيڪي ناچاڪ هجن اهي صحتمند ٿيندا هجن. ۽ اوهان جيڪا جاکوڙ ڪيو، جيڪا پاڻي پنهنجي ٻاڻي جد ٿورو پيئندو هجي، ساهه ته چڙهي پيو هجي. سو ان جي لاء نه، سو هي ماروئڙا ۽ جهانگيئڙا پاڻيء جي هينئر ڪٿي، جتي سنڌو درياهه جي هر وقت ڳالهه هجي. راڌل، جتي درياء جي هر وقت ڳالهه هجي، اتي سو پياس جي ڪهڙي يادگيري هجي. سو اڄوڪو عيد جو ٽيون ڏينهن جيڪو هجي، سهڻا رنگ کڻي اوهان جي خدمت ۾ اسان حاضر ٿيا هجون. اهي رنگ يقينن اوهان کي پسند ايندا هوندا. اڄ مان خاص ڪري جيڪو مهراڻ ٽي تي هي پروگرام رامو راڌا هجي، ان جا هي جيڪي رنگ هجن، هي هن ۾ پوپٽ به هجي ۽ شينهن به هجي. ها الائي اڳوڻي هن گاني ۾ آيو هجي نه هاڻي ٻليء کي موچڙو مون ذري گهٽ هنيو هجي هن کي موچڙو. انهي ٻليء کي. پر ها ٻلي جهڙو مهانڊو هجي نه ٿورو ٿورو. سو هي سهڻا جيڪي رنگ هجن، هي ايڏا سهڻا جيڪي انداز هجن ۽ هن سهڻي جنهن لباس ۾ جنهن جي اندر ڪشادي دل هجي ته اوهان به ائين هجو، اوهان پنهنجون جيڪي پنهنجا ڏک جيڪي هجن اندر ۾ رکي ڪري ٻين کي مسڪراهٽون ڏيندا هجو، ٻين کي خوشيون ڏيندا هجو، تڏهن اوهان جون خوشيون جيڪي هجن اهي وڌنديون هجن، برقرار ٿينديون هجن. ۽ وري اسان به ائين هجون، پنهنجا درد دل ۾ لڪائي، دنيا کي ته مون کلايو آ، شايد قدرت واري اسان کي انهي جي لاء ته ٺاهيو آ، ڪيترا به ڏک هجن، درد هجن، تڪليفون هجن، پر جيڪو هجي هر حال ۾ اسان پنهنجي ناظرين سان هر ڏک ۾ سک ۾ تڪليف ۾ پوء اهو مينهن هجي جهڙ هجي جا زلزلو هجي جا طوفان هجي جا ٻوڏ هجي جا سادي هجي جا خوشيون هجن جڏهن امان سڄي ڳالهه ملائي ڪندي هجان ته اسان اوهان سان هر لمحي هر خوشي ۾ هر ڏک ۾ گڏ هجون تون ته مون کي نظر هڻي هجي جڏهن. نظر هجي ته هي زلزل آهي هو مالڪ سائين. هر هر شيء ۾ هينئر ته مالڪ سائين ڪرم نوازي ڪندو هجي پر هڪڙي مثالي ڳالهه هجي ها. دنيا ۾ مالڪ سائين اسان جي سڄي سهڻي سنڌ ڌرتيء تي پنهنجي ڪرم نوازي ڪندو هجي ۽ اسان خوش نصيب به هجون. هيء اسان جي ڌرتي پيرن جي، فقيرن جي، اوليائن جي ڌرتي هجي. هن کي نه لوڏو هجي. نه لهر هجي. سنڌ جيڪا هجي اها لڏندي ضرور هجي پر ٻڏندي نه هجي ڇو ته هيء سنڌ ڌرتي اوليائن جي ۽ درويشن جي ڌرتي هجي. سو هن پروگرام جا جيڪي رنگ هجن رامو راڌا جا هر ڏينهن جيڪو عيد جا ٽئي ڏينهن هجن اهي مختلف رنگ هجن يقينن اهي رنگ سڀ اوهان کي پسند ۽ اسان اها ڪوشش ڪئي هجي ته هر هر ڏينهن جيڪو هجي اسان نئون رنگ نئين ڳالهه کڻي اوهان سڀني جي خدمت ۾ ضرور حاضر ٿيندا هجون سو اسان اها ڪوشش ڪئي هجي جو حال هجي سو پيس پريان نال هجي. هاڻي هڪڙو منٽ هي ته وٺندي ته هجين. پئسا ڏيندو هجين. ها وٺندو هجان. هاڻي هنن کي. وٺندو هجين. هي پري کان آيا هجن اهي مهمان آيا هجن هنن کي لڳي. اري اهي گوشت کائيندا هجن هي گوشت. هي عيد لڳي پئي هجي هنن کي وات مٺو ڪرائيندو هجان. گوشت کائيندا هجو يا لڏون. لڏون کائيندو هجين؟ لڏون گول کائيندو هجين؟ پوء ڇا چوپڙي چوسيندو هجين؟ ڪتي جو پير کائيندو هجين؟ ڇڏيندي هجين تون هي. مڇي ڀلا کائيندو هجين؟ هي هي عيد لڳي. اوجهري کائيندو هجين؟ هي هي عيد جو عيد. ڀلا لٺ کائيندو هجين؟ نه نه هي لٺ هي. ڪٿي نه ها ڪندو هج نه. هي لڏون کائيندو هجين؟ هي شينهن هجن. آڱوٺو چوسيندو هجين؟ هي شينهن هجن تو هي شينهن جيڪي هجن. پوء ڇا کائيندو هجين؟ ها. هي سي ابا هي ذري ٿوري کائيندو هجي ها ٿوري. هي ڪم اهو هجي نانو ڇا کائيندو سيرو سيرو کائيندي سيون کائيندو هجي. ٿوري هي ذرڙي نه شرميلو هجي. توکي کائيندو هجي. هي شرميلي ٻلڙي هجي کائيندي هجي ٿوري ٻلڙي. شينهن ٿورو تون به کڻي هاڻي ڊڀ چرندو هجي. نه نه شينهن تون به کڻي مٺائي کائيندو هج هاڻي تون گهڻائي جيڪو هجين هاڻي اسان ڪٿ آڻون. هلي ته هوڏي ٻوٿ ڦٽو پيو هجئي متان چڪ نه وجهندو هجئي. هتي چڙيا گهر جا شينهن بک تي ويٺا هجن اهي به هينئر ننڍيون ننڍيون شيون کائيندا هجن. ننڍيون ننڍيون ڪونه کائيندا هجن هي. هينئر شينهن ڪل. چوندا هجن. اهڙو هي مٿي ۾ هڻندو هجن. هتان اهڙو ٺوڪيندي هجين ياد ڪندو هجين. شينهن بک مري پر ڊڀ نه ڇري. هاڻي شينهن کي مون ڪلفي کائيندي ڏٺو هجئي. ڪلفي کائيندو هجي. ها شينهن. اها تو کاڌي هجي ڪلفي. نه نه شينهن ڪلفي کاڌي. ڀليو هجي. ها شينهن ڪلفي کاڌي هجي. ۽ هي ڇا هجي؟ اهو جيڪو گڏڙي هجي. نه اها مون ڇا هجي اها؟ اها ٻلڙي هجي. ٻلي هجي. ها ٻلڙي هجي. ٻلي تون کير پيئندي هجي؟ کير ڇيڇڙا کائيندي هجي؟ اڙي ٻلي ڇيڇڙا کائيندي هجي، هي هي ڇا ڏند اڳيان ڪڍي ويٺي هجي. نه نه هيء سيون کائيندي هجي، هيء اها ٻلي. ڀلا اها مادي هجي يا؟ هي ها. اها ٻلي مادي هجي يا؟ ها هي ٻلڙي هجي، ٻلڙي هجي. هي مادي ٻلي هجي. ٻلڙي ٿورو کائيندي هجي، نه. شادي ڪرائيندو هجي. ها ها. تون ڀلا شادي ڪندو هجي. ٻلي شادي ڪندي هجي. هي ڏس. شادي، ٻليء جي شادي ڪرائي. جهنگ ۾ شينهن ۽ ٻلي گڏ رهندا، هي ڪهڙو دور اچي ويو هجي. محبت جو دور هجي، پريم جو دور هجي، شانتي جو دور هجي. اها وڏي ڳالهه هجي جو هن گهر ۾ رامو به هجي ته راڌل به رهندي هجي، معنيٰ اها به ڪنهن ڳالهه کان هتي وري هڪڙي ٻيلي ۾ ٻه شينهن رهندا هجن. ها، سو هتي ڏس شينهن، هي ٿورو هين هين ته ڪندا هجي، هي ڪيئن هجي. هين هين ڪندا هجي. هو ته ٻلڙي ترسي ٻلڙي اي جرڙي کائيندي هجي ٿوري نه کائيندي هجي. گوشت کائيندي هجي. نه کائين سيون مٺيون سيون ٻه ٽي چماٽون نه. ادي ٻلڙي شادي ڪندي هجي شادي ڪرائيندي هجي. سو هاڻ هڪڙو وري گانو هجي سهڻا رنگ هجن پروگرام ۾ سهڻو هڪڙو وري گيت شامل رکندا هجون اهو ڏسندا عيد جا رنگ هي سهڻا رنگ جيڪي هجن اوهان جي لاء جيڪي ننڍڙا ننڍڙا ٻالڪ هجن رامو راڌا کي ڏسندا هجن رامو راڌا هن ۾ جنهن پروگرام کي شامل ٿيندا هجن فون ڪال تي ڪچهري ڪن هي عيد جون خوشيون اوهان جي لاء هي ٻالڪ جيڪي امتحان پاس ڪري آيا هجن گهر ويٺا هجن. هي اسان اڄ انهن جي لاء تحفو جيڪو هجي خاص ٻالڪڙن جي لاء اهو تحفو هجي ٻلڙي ۽ شينهن. ها هي اسان اوهان لاء آندا ته هي ڏسو توهان جي امتحان تي ڪيڏو خوش ٿيندا هجن هي ته اوهان امتحان پاس ۽ جيڏي مهل وري توهان چوندا هجو ته توهان کي هتان ڪاهي به ڏيندا هجون. ها سو هي اچي توهان وري هتي راند کيڏي ويندا هجو هاڻي هنن لاء وري هتي اسان اهو صندوق ٺهرائيندا هجون شيشي واري. صندوق ۾ سري ساهه منجهي ويندو هجين. ها نه هتي. صندوق نه اهي آزاد هجن آزاد. ها سو هاڻي ڀلا هلندا هجون هڪڙو سهڻو گيت هجي سو ان گيت کي اوهان ڏسندا هجو ان کان پوء واپس ايندا هجو ته اڄ وري عيد جي ٽئين ڏينهن ٿيندو هجي دما دم مست قلندر. سو اهي رنگ توهان ڏسندا ايستائين ٻالڪ اوهان هنن کي ڏسندا هجو ته اهي ڪيئن جهوم رهندا هجن. هڪ ٻئي کي چڪ نه وجهندا هجو. دفعو ٻيهر ڀليڪار ڀليڪار اوهان سڀني جيڪي به ڏسندڙ هجن انهن سڀني کي ڀليڪار چوندو هجان اوهان جي. عيد جي ٽئين ڏينهن جون لک لک واڌايون هجن سال هميشه جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. ۽ هي جيڪي رنگ هجن. رادل تون به گهر ۾ گهڻو شور ڪرين. ها. پر هاڻي گهر ۾ هڪڙي هيء ٻلڙي هتي ٽنگي ڇڏيندي هجي ۽ هڪڙي هيء ڪتو هتي ٽنگي ڇڏيندي هجي. ڪتو ڪتو ڪٿي هجي؟ نه هيء ٻلڙي. ۽ هو ڇا هجي؟ وري خدن کي وٺي ايندو هجي ۽ اهو وري هنن کي سنڀاليندو هجي. خدن اهو سنڀاليندو هجي. ها. خدن. خدن هنن لاء ڪنهن لاء کير. ڇڏيندو هجي خدن ڀلي ڦوڪڻا کپائيندو هجي. خدن هنن کي گاهه ڪري ڏي وري هنن کي گهمائي ڦرائي اچي. گاهه ڪونه کائيندا هجن هي. ها. ڪو رڍون ٻڪريون هجن يا گاهه کائينديون هجن. ها ڪونه کائيندي چنبو کائيندي هجين تون ها نه هي ڏند ته ڪي ڪڍندي هجي ها. هو هن کي ڏس. رادل ڪيئن هجي اهو ها. ڄڻ چنبا ٻوٿ ۾ لڳا هجن سگهو پيو هجي هيئن منٽون هي سگهيون پيون هجن. هي ڏس. وري هن کي ڏس. هي سنڌوء کي ائين ڏسي سڪ، جهنگ، ٻيلا اهي سڀ، اهي هاڻي وري اهي هيڏي اچن ئي جهنگ مان. ٻيلي ۾ هاڻي هنن لاء ڪجهه بچو نه هجي، پاڻي ويو هجي. نه چريو هجي جا ائين اسان کي وڏو نسقان هجي. ها هنن کي هاڻي ٻيلي ۾ ڪجهه نه ملي، اهي هاڻي هيڏي رخ ڪيو هجي هنن. نه اهي ٻه آيا هجن، ٻيا نه ايندا هجن. ها نه نه خود هن کي چوندو هجي. ٻيا به تياري ڪندا هجن اچڻ جي. ها. ها. ها سڀ جيڪي هجن اهي تيار ڪندا. سو هاڻي انهن رنگن سهڻن رنگن ۾ وري هڪڙو اوهان جي لاء ٻيو جيڪو هجي گيت پلي ڪندا هجون. ضرور پلي ڪندو. ها گلابي جوڙو هلائيندا. ها. سو هن عيد جي. سهڻو لڳي ٿو منهنجو يار گلابي جوڙي ۾. سو اهو. سهڻو لڳي ٿو ڳائڻ سڏيندو هجي وچ ۾ گهڙي گهڙي لڳو اهو. تون به ڄڻ کانڀاڻو گهمائيندين. اهو ڪلام اوهان ڏسندا هجو ان کان پوء واپس ايندا هجون اڄ عيد جي ٽئين ڏينهن به ٿيندو هجي دما دم مست قلندر. ها تون ڄڻ کانڀاڻي جو گهوڙو گهمائيندي هجين. مون کي جوڳي هڻي ڏي تون ڍارو الا مون کي سامي هڻي ڏي تون ڍارو. الا منهنجو راڻل آهي قرب وارو الا منهنجو سهڻل آهي قرب وارو. سامي هڻي ڏي تون ڍارو، الله منهنجو راڻل آهي قرب وارو. ڪنگڻ منهنجا سوا تولو، ملان مارن سان لهي اولو. او مون کي جوڳي هڻي ڏي تون ڍارو، وي الله مون کي سامي هڻي ڏي تون ڍارو، الله منهنجو راڻل آهي قرب وارو. دادل، هي ڇٻو وٺندي هجين، هي سرمو هجي سو مون کي به ٿورو پائيندي هجي، هنن ٻلڙين کي ۽ شينهن کي به سرمو پارائيندي هجي. چريو ٿيو هجين ڇا؟ ڇو؟ هاڻي شينهن جي ڪير ويجهو ويندو هجي؟ بابا تون به وجهندو هجين سرمو. اي اڄ ڪلهه اسان شينهن کي قلفي کارائيندا هجون باقي هاڻي سرمو نه پارائيندا. قلفيون وڃي پارائيندو هجيس. ها هينئر اهو ٻلڙيء کي ٿورو سرمو پارائيندو هجان ته پوء وري. هو ڏس. ها ٿورو هن کي سرمڙو پارائيندو هجانء، ڪجل پارائيندو هجانء، ٿورو هينئن ٽڪڙا ڪڍندو هجانء. ڏس گلڙا ڪيئن اهي ٺهندا هجن ها نه، ائين هڻندو هجانء، هين هين سرمو پائيندو هجانء هيڏي. راڌل جهڙا ٽي ٽڪا ڪڍيا هجن. تون به ميائو ميائو ته ڪندي هج. ها راڌل جهڙا. هاڻي شينهن کي سرمو پارائيندو هجان. ها پارائيندو هجي ته کائيندو هجي. ها شينهن کي. ٻوٿ مون کي ڪنو لڳئي. هو ٻوٿ ڪنو لڳئي. شينهن کي اسان قلفي ڪرائي شينهن توکي سرمو پارائيندو هجان ته معنيٰ ائين سمجهه. کائيندو هجي. ها کائيندو ٿو هجي پر سرمو پائيندو هجي. عيد جي ڏينهن اسان سرمو پائي ته ڪو سهڻو هتي آيو هجي. سر. آواز ڪندو هجي، خار ۾ ايندو آواز ڪندو هجي. ان جي ڪري هي سرمو اسين پاڻ ئي پائي ڇڏيون. اڃا ٻلڙي وري به دوست هجي. ٻلڙيء کي ته ٽڪڙا هي ٽي ڪڍي ڇڏيا هجيمانس. هي سهي. ها تون ميائون ڪندي هجين ته پوء ٿورو هي لڏون کائيندي هجين تون نه؟ رات لڳ مانيء جو ڳڀو پچائي شينهن کي به کارائي ماني هن کي. ڪونه کائيندا هجن هي. ها؟ ماني کائيندا هجو؟ ماني ڪونه کائين هي. چپس کائيندا هجو ڇا؟ گولو ڳنڍو؟ نه هي ڪيئن؟ پوء هي چڱا هجو توهان ته توهان کي هلو ته حيدرآباد. رٻ پيئندا هجو رٻ. نه چڙيا گهر ۾ هل ته ڇڏي ايندا هجو هنن کي. ڇڏي؟ نه چريو هجي ڇا؟ ڇو؟ بک مري ويندا هجن هي اتي. اتي ڇڏي اتي اهڙي جانورن سان حالت هجي اهو. ڇو؟ ٻيو ڇا ويچارا ڏسين ڪيئن نه کاڌو نه پيتو. ها. وڏو بابا ڪم لڳو پيو هجي. خودن اهو ته. بس هنن کي هاڻي اتي ئي رکندا هجو. نه خودن کي ڊيوٽي ڏئي ايندو هجان اتي ته هنن کي. هنن کي رکون اتي. اتي ئي پيا هجن. ها. ها اتي ئي پوء ٻالڪ هتي ايندا هجن روز صبح جو. پوء ٽڪيٽ هلائيندا هجون. هل. ڪمائيندا هجون. گهر ۾ ايندا هجن پوء چوندا ههڙي راڙيء کان ڪير ٽڪيٽ وٺندو. واهه ڙي واهه اهو عقل هجئي. ڇو؟ ڪمائڻ جو ذريعو هجئي. هاڻي ته. ڀلا روزگار ته هونئن ئي نه ڪندو هجين نه. ڀلا هي ٻئي هجن ڪمائيندو هجين ڏوڪڙ. هاڻي اڄ هلندي هجي توکي سنڌوء جو سير به ڪرائيندو هجان ۽ هنن کي به جهنگ ۾ ڇڏي ايندو هجان. جهنگ ۾ وري ڏکيا ٿيندا هجن. ڇو جهنگ آهي شينهن هجن بر ڪري پنهنجو کائيندا هجن. پر ٻلڙي ڏکي ٿيندي هجي. نه شينهن گڏ هجي ته شينهن ۽ ٻلي ٻئي گڏ هجن. دوست هجن. ها اهي پاڻ واهه گڏ. پوء ٺهي هجي. ٻيلي ۾ اهي به ٺهي ويندا هجن جانور هڪڙا هڪڙا اهي هجن هڪ ٻئي جا دشمن هجن پر هڪڙا اهي هجن جيڪي اهي. دوست. ها سو هي ٻلڙي به ائين هي به رڳو پئي نهاري. هاڻي توکي هڪڙو دفعو فيڊر آڻي ڏيندو هجان جو پياريندو هجين ائين ڪيو ويٺي ڏسندي هجين ۽ ننڍڙي هجين جو اڃا توکي هين ڪندي هجين. هڪ ناظرين ويندي ويندي هڪڙو سهڻو جيڪو رنگ هجي سيدي باسا هم باسا اوهان جي سامهون پيش ڪندا هجون اهو اوهان ڏسندا هجو ان کان پوء وري ويندي ويندي هڪڙو هڪ خوبصورت سهرو هجي جيڪو اهو به اوهان سڀنين جي نانء ڪندا هجون. ها سو ڪنهن جو هجي. ڪنهن جو هجي. پوء اهو چوندي هجي نه وي پوء رب ڪندي هجي. ٻڌائيندو هجي نه تون کڻي ڀت ڪندو هجي. سو جيجي زرينا جو آواز هجي مورڙي الا الا لڳو من. مورڙي الا الا مورڙي الا الا لڳو من مارن سين. سو اوهان اهو ڏسندا ضرور جو پر هاڻ ويندي ويندي ننڍڙا جيڪي ٻالڪ هجن جن محنت ڪئي هجي، جيڪي ٻالڪ هجن پنهنجي درياهه جي لاء جيڪي پاس به ٿيا هجن، ڪپ به کنيا هجن، وري درياهه بادشاهه جي لاء به جيڪو هجن، بورڊ کڻي بيٺا هجن، ڳالهه ڪندا هجن، انهن جي نانء هجي. ها انهن سڀن جي لاء هي جيڪو خوبصورت جيڪو رنگ هجي، هي خوشيون انهن جي نانء ڪندو هجان، سو استاد لائوڊ وارا اهو هلائيندو هجينس. ۽ تيسين تائين جيڪو هجي. چپ اسان جا جسون جهڙا. اک اسان جي لک لهي ٿي، چپ اسان جا جسون جهڙا. نڪ تي آهي ناز اسان کي، دل اسان جي دمدم دريا. نڪ تي آهي ناز اسان کي، دل اسان جي دمدم دريا. سنڌي ڀاشا هم ڀاشا. سنڌڙي ري سنڌڙي، اسين تنهنجا ماڻهو، ڇپينداسين دارون، هيء ڪڪر جهڙي، ستن ڀورن جهڙي، ست ايشور نايا، اڇو جهڪو پايا، اڇو جهڪو ليئا، ڀائر تنهنجا وير، ويهن ۾ ڪٽوريون، الله ڏيندو ابي کي، سون ورهائيندو نونهن کي، هيرا موتي ڌيئن کي، ديڳڙو دم تي، ڀاء منهنجو ڪم تي، ديڳڙو هي، ڀاء منهنجو سي. واهه ڇوڪرا واهه. سنڌي ڀاشا هم ڀاشا، سنڌي ڀاشا هم ڀاشا. جيڏا پير تيڏا خير، جيڏا پير تيڏا خير. تڪ دنا دن دنا دن تڪ دنا دن دنا دن. سنڌي ڀاشا هم ڀاشا، سنڌي ڀاشا هم ڀاشا، سنڌي ڀاشا هم ڀاشا. رنگ اسان جو سڀ کان سهڻو، روپ اسان جو سڀ کان نيارو. رنگ اسان جو سڀ کان سهڻو، روپ اسان جو سڀ کان نيارو. اندر اسان جو اجرو اجرو، هر ماڻهوءَ کي سمجهون پيارو. اندر اسان جو اجرو اجرو، هر ماڻهوءَ کي سمجهون پيارو. سنڌي ڀاشا هم ڀاشا، سنڌي ڀاشا هم ڀاشا. جيج منگل ڪنهن کي ڏيان، جيئي ڀاء مون کي ڏي. جيج منگل ڪنهن کي ڏيان، جيئي ڀاء مون کي ڏي. آڙي ڪانگ تنهنجي مڻيءَ کي موچڙو هڻان، آڙي ڪانگ تنهنجي مڻيءَ کي موچڙو هڻان. اري اهو چچ ٻڪر کڻي مون کي ڏي. سنڌي ڀاشا هم ڀاشا، سنڌي ڀاشا هم ڀاشا. جيڏا پير تيڏا خير، جيڏا پير تيڏا خير. تڪ دنا دن دنا دن تڪ دنا دن دنا دن. سنڌي ڀاشا هم ڀاشا، سنڌي ڀاشا هم ڀاشا، سنڌي ڀاشا هم ڀاشا. وار اسان جا گهنڊيءَ وارا، پوءِ به منهن ۾ گهنڊ نه پايون. وار اسان جا گهنڊيءَ وارا، پوءِ به منهن ۾ گهنڊ نه پايون. آڻيون چاڙهيون ريت اسان جي، قرب ڏيون ۽ قرب ڪمايون. آڻيون چاڙهيون ريت اسان جي، قرب ڏيون ۽ قرب ڪمايون. سنڌي ڀاشا هم ڀاشا، سنڌي ڀاشا هم ڀاشا. جيڏا.